دوستان عزیز، هواداران و راقبان گوشتی جدا، این از چمپیونات جمهوری تاجیکستان در نمود المپیک گوشتی جدا است که قسمت های نهایی این لحظه پیشکش شما میگردد. آمادگی و دریافت راحت به بازی‌های المپیادی توکیو 2020 در کشور گذرانده می شود. باید یادرس شد که بعد چند روز دسته منتخب کشور در مسابقه استادان جودو که در جمهوری مردمی خیتای برگزار می‌گردد در حد 4 نفر اشتراک می‌کنند. نورالله یکی از پهلوانان سنگین وزن در اونجا نشسته بود، یکی از پهلوانانی که فردا مبارزه‌اش برای به دست آوردن نشانه‌ها است. همانا سبقت در گلیم اساسی که این لحظه در اکران روی شمارش آغاز گردید. عبداللهیف با لباس‌های سفید و قوتوف با لباس‌های کبود سبقت را آغاز کردند. دقیقه‌های اولی قوازمایی بیشتر سنجش یکدیگر است که هر دو هم کوشش میکنند که طرف‌های یکدیگر رو پیدا کنند، چون اساساً گوشتگیران دو طرف اصول را استفاده میکنند و بعضا توسط تله دادن حریف استفاده حلقه‌های داخلی همچنین پیشپا یا پشت پا دادن حریف میتوانند یعنی بر حریف خود پیروزی به دست بیارند. در اینجا ببینید که دو قوتوف برادران گوشتین دارند در هر دو گلیم. هر دو برادران و من جمله همین محمد رضا قوتوف پهلوان است که سال گذشته گوشتین ملی تاجیکی را برده بود و همچنین جایزه‌دار جام اروپا است. در تحت رهبری طالبوف مشق میکند خل محمد طالبوف. همچنین ولادیمیر ایلچارینوف برای مشق داده است در اینجا. حالا قوت دیگری در آنجا پیروز می شود حتی با یک وزن برادرش. ببینید انا اکنون این حالت را ببینید، این وضع را ببینید، وضع اینجا را واقعا تاریخی است. یعنی در دو گلیم دو برادر گوشتین میگیرند، یکی هر دو هم در وزن 60 کیلو. انا این برادر به سمت اون نگاه کرد، به سمت برادر باخت در آنجا. بله. و این البته روزی تاریخی در حیات این دو پهلوان می باشد، چرا آنها در یک لحظه یعنی با هم آزمایی کردند و استادی سید محمود ما این پهلوان را در این بازمایی کردن فعلا اونی که در میدان دیگر بودن فعلا ما صحبت داشتیم، اون را با غلبه تبریک میکنیم. برادری قوتوار رو با همون سبقت باز ادامه دارد و اینجا فعلا در تابلو نتیجه راوف حکمتوف استادی همچنین این راوف حکمتوف است که آنها را مشق تمرین داده است اکثرا. شاگردی او در آنجا برید. بله اون مربی تقریبا همه ورزشکاران چون که سالهای طولانی است که در این سالار مشق می‌دهد و مخصوص امروزها با دسته منتخب کار می‌کند. آنای قوتوف شاید جبران به خاطر برادر خود کند که در آنجا باخت. برادرش در آنجا باخت. به هر صورت تو قسمی این نفره که برادر قوتوف رو مشکلی نیست پیروز در آینده باز غلبه میکنه. این نفره که حالا روی اکران اکنون خوازمایی باز ادامه می‌یابد با سلسله هجوم‌های هر دو ورزشکار. اینجا یک خطاگی قوت بود که از این می‌خواست عبداللهیف استفاده کند. به هر صورت او خیلی هم باید سنجیده شده گوشتین گیرد، چون که هر یک پهلوان به امید غلبه به این میدان می‌آید و ما به هر دو هم در این سبقت موفقیت می‌خواهیم. پهلوانی که بیشتر زحمت کشیده است نوبسته به مشکلات‌هایی که در رفت قوازمایی در میدان به عمل می‌آیند او می‌تواند به همه مشکل‌ها را پس‌سر کند و پیروزی به دست بیاورد. حالا به هر دو پهلوان برای ضعیف کشته گرفتن اما بله اما این قوتوف آگاهی اعلان می‌گردد و ولی این
با نتیجه مسابقه یا خود قوزمایی تأثیری کرده نمیتواند. محمدرضا قواتوف این پهلوان خوب است. حالا ما او را گوشتینش را خواهیم دید. هرچند رقیب نیست، بر مقابل او رقیب پرزور برآمده است. اما اگر دوره های اول در این تحتمی گذشت، اگر ما او را تماشا کرده باشیم، قواتوف پیش از مهلت همه رقیبان را مغلوب کرد، شکست داد. یعنی قواتوف قوتش زیادتر است نسبت به رقیبان. اما این گوشتین است. بعضا حالتها کس چشم غیر چشم داشت میافتد. برادری او دستاوردهایش با خودش برابر شده نمیتواند. اما خودش در اکثر مسابقه ها مجموعه در سال گذشته در جام اروپا شرکت کرد. جام گشوده اروپا شرکت ورزید و مقام سوم را کسب کرده بود. یعنی جایزه دار شد. حالا در گوشتین هم گوشتین ملی دست پروری کلوب ورزشی کانیگورگ است. کانیگورگ، بله. در آنجا یک پهلوانان امام رضا، یکی از پهلوانان سنگین وزن که در آنجا انورов مشق میکند و همچنین پهلوانان نامی در این کلوب ورزشی کانیگورگ. یعنی کانی پهلوانان اگر من بگذارم خوبتر میشه که در اونجا اصلا پهلوانان بسیار هم کانیگورگ. یعنی این کانیگورگ شاید سرچشمه از همون دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سید مومن رحیمov سرچشمه میگیرد و همین یعنی امروز یعنی جمهوری نیست، پهلوانان اصیل رو از همین دانشکده میبرند. اکثرا دانشجویان اونجا هستند. حالا قواتوف ببینید فعال است نسبت به وقتی ایلاوگی اکنون جدا شده است ببینیم فعال است. او چی میتوان کرد در این وقت ایلاوگی. فعلا قواها برابرند در تابلو، فقط یک شیء بیشتر یعنی عبداللهیف گرفته است، ولی در کل این یگون اصول یا بندوبست خوب استفاده نشده است. فعلا تلاشات زیادند ولی آن اکنون بازاری است. دیدید بله قواتوف قوتش بلندتر است. حالا شیدو محمدرضا قواتوف حالا نشان ندادند در تابلو. شاید فرات خیلی هم خوب اجرا کرد. شاید حالتی تکرار یک بار دیگر ببینند و شاید فیروز بختیبکوف کارگردان ما از من بالاتر هم گفتم از دوران شجاع است که برای ما تعجیلا این لحظه رو پیشکش میکند و ما میبینیم که این در اصل وزاری است. نه انا دیدید اکنون فارس فیروز دو نفری که در این وزاری است با فکرم دیگه از این یک کمی میتونست که ایفون باشه. این دیگر حجت برای داور نیست. بازم داوران این خلاصه رو باید بیان. نه ما فقط اون چیزی که میبینیم اون رو با تماشابین من فکر میکنم شروعی اون نیست. نقطه نظر خود رو گفتم میتونم ما گفته میتونیم ولی من رسما آنها ما رو هم گوش نمیکنند. اما شنونده ما رو میبیند، تماشابین ما رو که تماشا کرد. تماشابین امروز از اکثرا تماشابین از داوران خوبتر با بگذاری میکنن. اکثر تماشابین بله خیلی دوست دارم. بله انا ببینید چگونه از خطاگی حریف استفاده کرد. خطا کرد عجیلا با کار بله سوء استفاده از اصول خوب. یعنی این به اصطلاح رنلاک و باتس یعنی اصولی که مقابل یعنی عکس العمل همچون استفاده شد و این کامبیناسیون خیلی هم زیبا از طرف قواتوف مورد استفاده کنه. هرچند که عبداللهیف نیز یکی از داوطلبان اساسی برای به دست آوردن عنوان قهرمان تاجیکستان بود. بله که ما باتس گوییم رو چون این یک اصولی زیبایی بود که از طرف ورزشگر محمدرضا در حقیقت محمدرضا نشان داد که او تکنیکی بلندی ورزشی دارد، محسوس در عکس العمل اجرا کردن مقابل حریف اجرا کردن مخصوصا اثبات کرد که از همون کونی پهلوان پرور است. از کونی بود واقعا این مکتب یکی از مکتب‌های خوبی مرکزهای حالا بازاری ندادن جدای کشور است ولی میشود این داده نشد و حتمی این ما البته داور نیستیم که داورا باید خلاصه کنیم. بگذار داوران دارن این حالت رو، اما من فکر میکنم این بازاری بود. به هر حال میرویم حالا این وضعشی اون هنرنمایی که اونها میکنن فقط اون رو ما بازم با اونهایی که امکاناتی که پس پرده میمونن و تماشابین به تماشابین میرسد فقط ما همون رو خوشرس میکنیم ولی دیگر دست داوران است. اینجا حالا باز آزار دادن دست رو یک کمی اگر داور دیرتر کند میتواند دستی ورزشگر خود پهلوان آزار یابد. برای همین خیلی وضعیتی نازک است در گوشتی، مخصوص وقتی بسیار گوشتی را تیز اجرا می‌کند. بله حتی این قدر هجوم هایی که میکند باید چی دادی هم با عبداللهیف.
در اینجا قواتف خیلی فعال است، خیلی فعال است. باور کنید شجاعتمندانه گوشتین میگیرد، گشته و برگشته رقیب را هجوم میکند. نه من این مخلصان هستم، اما صدا بلند میکنن. اما فاروق من نمیدونم همون انگشتی که چی دو نشون میداد، اکثرا همون انگشت بعضن حالتو بسیار آروم میستد. اوه اکنون فاروق صابری رو گویا باش میده باشد. فینال برآمد، در قسمت فینال است. انامین پارتوف بود که رو برای ما گشته و برگشته این وضع رو نشان میدهند. قبلا بود انا این وضع هم بود. ببینید این وضع هم بسیار عالی بود. من نمیدونم فاروق کجا رو تماشا میکند. به هر حال من حالا امروز رشد و رونق گوشتین جدا را نسبت به سالهای پیشتر خیلی برآورده میکنیم. ببینید همین اثبات فقط به یک سخن است که همین 4 نفری که بار اول در تاریخ گوشتین جدا با مسابقات ماسترها میروند، این اثبات همون گفته است که یعنی در تاریخ گوشتین جدا بار اول 4 پهلوان ما با توپ گوشتینگران جهان شامل گردیدند. همون همه گفتگوی ما در همین سرجام میشود. اکنون باقیف دوستانی عزیز گوشتین میگیرد. این همین باقیف است که چمپیون چند کراته جمهوری تاجیکستان، بله، جایزه دار مسابقه های بین المللی و همچنین اشتراکچی گرند سلام گرند پری گوشتین جودو است. این باقیف یعقوب جان است که از کنجی یا از پیراهن سفید گوشتین میگیرد و رقیبی باشد یکی از پهلوانان ایساق زاده است. پهلوانان خوب است اون است، اما باقیف تحت رهبری رؤوف حکمتوف مشق میکند. رقیبی باشد تحت رهبری شیرعلی بازارف ایساق زاده مشق کرده است. ایساق زاده حمیدوف. حسین من معذرت میخوام ولایت ختلان رو معرفی میکنند، اما من پرسیدم که این پهلوان از کجا است. نماینده ولایت ختلان و تحت رهبری شیرعلی بازارف مشق ورزی میکند در شهر دوشنبه. پهلوانی که است با پیراهن کبود شاید دارد. دانشجوی باشد برای همینا. دانشجوی دانشکده تربیت. بله دانشجو اکثرا دانشجویان دانشکده تربیت میکنند. جان پهلوان سیبومی رو است. برصد خیلی هم جالب آزمایی آغاز گردید با اما با کیف بند و بست های مختلف خیلی هم زیبا از میخوان استفاده کنن، هرچند که موفق نشدن ولی معلوم است که خیلی هم خوب با چمپیونات آماده شدن. در اینجا باقیف تجربهش غنی‌تر است نسبت به رقیب. باقیف بیشتر در مسابقه های مختلف جهانی شرکت ورزیده است، از این خاطر برای او آموزش گوشتین جدا نسبت به رقیب روشن‌تر است. هرچند برای شیدو داده هرچند، اما این شیدو حالا تهدید برای کاری او ندارد و برعکس حال باقیف بسیار یک چست چولو کنم. اوه اگر رفت و در اینجا ایساق زاده حسین موفق گردد، پس نامی او در تاریخ گوشتین جدا باقی میماند که وزن 66 کیلو داوطلب اساسی برای به دست آوردن مدال طلا همین یعقوب جان باقیف است در وزن 66 کیلو. حالا نامعلوم است این چمپیونات جمهوری تاجیکستان هرچند رقیب خورد است، اما یک مقال خوب است. نه من کودکم گرچه تو هستی بزرگ میگن اما کمربسته دارم. یا نه من کودکم اگر تو هستی پهلوان کمربسته دارم. یعنی کمربندی نورسان حتی از پهلوانان نامدار نیست، بعضا وقت مستحکم تر است. وابسته به کمربند است. چگونه کمربند خوب است که
دوستان ارجمند، اکنون شما بعدی چند لحظه شاهدی بهترین قوازمایه‌های به اصطلاح بهترین پهلوانان کشور میگردید که در وزنهای 60 66 و 73 قوازمایه خواهند کرد، چون که امروز طولی چند ساعت این پهلوانان بین هم رقابت کردند و بهترین ها و سبقت های نیم فینالی و فینالی را خط گرفتند. برای همین هم شما در شبکه ورزش بمانید، شاهدی بهترین قوازمایه های کشتی طرز جدای مملکت میگردید. عارف جان دادوف در قسمت دیگری علاقه به دور نهایی راه یافت. او رو تبریک میگم. همون دانشجوی دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سعید مومن رحیموف است و حالا از این جفت معلوم میگردد که رقیبی عارف جان دادوف کی میشود. ما اصلا میگوییم به هنری عارف دادوف یکی از پهلوانان نامدار وادی رشت. اینجا اسرائیل زاده خیلی هم ماهرانه و جوانیش نگاه نکرده یا اصول را استفاده کرد، ولی از این فنون با خیف برآمد و آگاهی دیون با خیف داده شد. اکنون ببینید باز تماما تغییر می‌یابد. مخلصان اعتراض میکنند اما فاروق صابرов میگوید که نه. آواز تماما دیگر شد. اکنون این پهلوان اسحاق زاده هم ختم بله اسحاق زاده واقعا هنری بالا نشان میده. آفرین. مقابل چون یک پهلوان نامدار بله این علاقه چهره نو است. علاقه چهره نو است. میتواند که در اینجا وزن را تغییر دهد. اسحاق زاده حسین پهلوانی که شاید سرعت بلند گوشتنی جدا را به مثل استادش شیرعلی بازارов نشان دهد. او در حقیقت شیرعلی بازار بسیار سرعت تیز داشتند. بله. اما باقیوف نیست نبرد دارد. هجوم میکند پیوسته. و مخلصان رؤوف حکمت استادش همین رؤوف برای او درس داده است و از جای بر میخیزد. میگوید که به شاگرد ما برای رقیبی آن شیدا نشان دهید. انا این آوازی که بود ببینید. انا این حالت تکرار است که در اصل باقیف این پهلوان است که تجربهش غنی است. اون کوشش کرد. حالا فاروق صابرov آرام است، خاموش است. انا اکنون ببینید حکمتوف رؤوف حکمتوف دوباره از جای بر میخیزد و خطاب میکند که چی است. البته گزارش ما مستقیم است، باید دوباره کوشش کنند که تیزتر با خلاصه بیان، زیرا بسیاری تماشابینان در نزد تلویزیون‌ها حالا انتظار این نتیجه اند. اما ما تماشابینان را سیخ نمیبونیم، همین حالات را تکرار نشان میدیم. تشکر به مرکز تکنیکی، به کارگردان‌ها و نواربرداران، اونهایی که واقعا زحمت کشیدند. آفرین. اکنون آنها چندین ساعت است که یعنی امروز فعالیت کردند و این مسابقه را به درجه عالی منظور تماشابینان گرداندند. اینجا ببینید، اینجا برتری این پهلوان جوان بعض حالت‌ها احساس می‌گردد، یعنی برتری قوای جسمانی و ما البته معلومات بیشتری درباره اون نداریم، ولی ما می‌بینیم که او از جسمانی برتری دارد. حسین اسحاق زاده شاگرد شیرعلی بازارов است. و یعقوب جان باقیوف باشد تحت راهبری رؤوف حکمتوف مشق میکند. دو پهلوانی که خوب یکدیگر را میدانند، از هنر یکدیگر واقف هستند و حالا اکنون گلدن سکو وقت طلایی و هنر طلایی را طلبکار است. به هر صورت خیلی جالب است، یعنی ملکه مقابل نیرو قوای جوانی. همین بازی مشکل. ولی ببینید
فکر میکنم این پرداخت نچندان پرداختی امتیازی بود، برای همین هم فاروق صابرов خودموی را ادامه میدن. خیلی هم امروز سبقت های نیم فینالی و فینالی جالب دیدنی صورت میگیرند و بهترین پهلوانان حالا در این میدان هنرنمایی دارند، مثل یعقوب جان باقی و حسین اسحاقزاده. اصلا یعنی این جوان است، این حسین اسحاقزاده است. یک وزاری رو هدیه میکنن توانیست و بالاخره دوستان عزیز آفرین. اکنون چهره نو میبراید حسین زاده اسحاقزاده حسین. دوستان عزیز با یک وزاری با قسمت فینالی با عارف دادوف مبارزه میبرد در قسمت نهایی. آفرین، دوستی است، برادری است. ببینید اکنون گوشتین چی است؟ انجام هر یک گوشتین آغوش گرفتن برادروار از هم جدا شدن است. واقعا ورزش همین است، یعنی ورزش به یک صورت بازی است. یعنی شما خوازمایی میکنید، بعد خوازمایی باز یکدیگر رو در آغوش میگیرید. برای همین هم ورزش واسطه مهمی دوستی میان خلق‌ها میباشد. واقعا هم ورزش در حیات انسان همچون عامل توانایی تحکیم وحدت و یگانگی اکنون و همکاری نه تنها ورزشگران بلکه خلق‌ها و دولت‌های زیاد منصور یافته برای نسل جوان همچون مکتب مهمی جهانفهمی و ترغیب ارزش‌های عالی انسانی از قبیل دوستی و برادری، صلح و آزادی، احترام و خلق ملت‌های گوناگون و همکاری‌های سودمند طرفین خدمت می‌کند. بعضا حالت ها کمیته ها رو هم برای مسابقه ها بسیار هم درباره سخن میگویم، وظیفه میدونیم و امروز کمیته جوانان، کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان است برای گذراندن چمپیونات مذکور بسیار هم شرایط خوب مهیا کرده، یک فضای بسیار آرام مهیا کرده است. و حالا در اینجا برای گذراندن این مسابقات همه طرفه شرایط مهیا شده است. اکنون دوستان عزیز یکی از پهلوانان، یکی از نفرانی که آنها راش هم شایسته است، همین پهلوانی تا 73 کیلو. دوستان عزیز یکی از چهره هایی که در نمود گوشتنی ملی، گوشتنی سامبو، گوشتنی جودو کار و فعالیت کرده است و این پهلوان است که در وزن همین سبک هنرنمایی میکرد. انکترش سهراب اکبرچو، نماینده کمیته کار با جوانان ورزش و سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان، کمیته کار با جوانان ورزش انکترش نزد حکومت جمهوری تاجیکستان و نفری که در میدان تربیت یافته است. من میخواستم که او را با صحبت خویش همراه نمایم و از او پرسان شوم. سهراب جان، به اندیشه شما امروز نبرد پهلوانان جمهوری تاجیکستان در قهرمانی تاجیکستان چگونه است؟ سلامت باشید. سرآول جهتی دستگیری همیشگی حکومت کشور علل خصوص پیشوای معظم ملت محترم علی رحمان اظهار مینه‌داری می‌کنیم که برای ورزشکاران جمهوری تاجیکستان برای دلخواه نمود ورزش البته شرایط مساعد مشق ورزی و آموزگی را یعنی که مهیا نمودند که این هم باعث می‌گردد ورزشکاران جمهوری تاجیکستان در دلخواه مسابقه‌های سطح بین‌المللی شرف جمهوری تاجیکستان را بلند بردارند. و نگفته نماند که کمیته کار با جوانان و ورزش
و ورزش ملی حکومت جمهوری تاجیکستان همچون مقامات وکالتدار دولتی در ساحه ورزش زیاده از 54 فدراسیون ورزشی و کلوب ها البته همکاری میکند و وابسته به هر یک سمتی ورزش چورابینی سطحی رو یعنی که برگزار می‌نماید. قابل ذکر است که گشتن جودو یکی از نمودهای افضلیت‌ناک نمودی ورزش در جمهوری تاجیکستان به شمار می‌رود و نکته نماند که کمیته کار با جوانان و ورزش همچون مقامات وکالتدار دولتی در ساحه ورزش در سال 2019 در سال جاری البته نقشه سه جانبه را جهت آمادگی و سفربری ورزشکاران جمهوری تاجیکستان با مسابقه‌های سطح بین‌المللی جهت به دست آوردن خالهای ضروری المپیکی چخیلی که فدراسیون بین‌المللی جودو یعنی که معین نموده است که باید ورزشکار خالهای ضروری را به دست آورد و سپس برای اشتراک به بازی‌های المپیک راه یابد. خب من میخواستم اکنون پرسشم سهراب جان، شما حالا که گشتینی جودو را تماشا میکنید خود در نمود گشتینی ملی گشتین سهم و هنرنمایی کرده و حالا فرقیت گشتین های خود را از این گشتین گیران در چه میبینید؟ شاید افضلیتی که امروز پهلوانان دارند و امروز شرایطی که برای آنها مهیا گردیده است از البته برآمد کردن یعنی که آمادگی دیدن ورزشکار دلخواه ورزشکار از خود وی وابستگی دارد وابسته به آمادگی ورزشکارانی که در روی تتمی امروزه برآمد می‌نمایند. گفتنی هستم که من در اینجا چهره‌های نوی گشتن جودو رو یعنی دیده ایستادم از نظر خود که البته این ورزشکاران امکانیت دارند در بازی‌های المپیک 2024 پاریس و 2028 یعنی لس آنجلس که برگزار می‌گردد. همین ورزشکاران امکانیتی وسیع دارند که در آنها شرکت ورزند و هر یکی این ورزشکاران را ضرور است که از بالای خود کار کنند و جهت خوبتر و بهتر آماده گردیدن خود البته چاره‌های ضروری اندیشند. البته ورزشکاران عمل کننده که در جمهوری تاجیکستان هستند نسبت به 10 سال قبلی البته خیلی تفاوت زیاد است. یعنی تفاوت در انشاءات ورزشی است، تفاوت در یعنی که جهت‌های آمادگی فارماکولوژیا مشق‌های دسته‌جمعی و امثال همین نمود البته یک چند جزئیاتی یعنی که آمادگی ورزشکاران یعنی که به شما می‌رود. خب سهراب جان ما می‌دونیم که شما نیز گشتین گرفتید، در کدام از این گشتین می‌گرفتید شما بیشتر؟ البته فدراسیون باید نمود که من از خردسالی با نمود گشتین جودو مشغول بودم و در گشتین‌های ملی هم برآمد می‌کردیم و من زیادتر در وزن 81 کیلوگرم سبقت می‌نمودم در گشتین جودو و در گشتین ملی گشتینگیری باشد در وزن 80 کیلوگرم یعنی که برآمد می‌نمودم و من خیلی خوشحالم که البته در مسابقه امروزه ورزشکاران بهترین البته روی میدان میبرند و اصول‌های را اجرا میکنند که البته یک زمانوی هستند و جهتی یعنی که به تماشاگران خیلی مقبول است. اکنون دوستان عزیز در اینجا من میخواستم که جفت نوبتی را برای شما معرفی کنم حالا تا اون لحظه که با سهراب هم صحبت کردم. یکی از پهلوانان نامدار این باقی ولی محمد است، پهلوان سعودی است، در اینجا نبرد میکند با رقیبش قواتف. قواتف نیز یکی از پهلوانان خوب است، در نبرد برآمده است و در اینجا همچنین مبارزه این پهلوانان برای به دست آوردن نشانی برنجی است. حالا نماینده ولایت سوخت در اینجا شرکت می‌ورزد. این اولین پهلوان است که دوستان عزیز از ولایت سوخت بر اینجا روخت گرفته است و تلاشش برای به دست آوردن نبرد حالا ببینید خیلی هم کوشش دارد، چون درباره پهلوانان ولایت سوخت صحبت کردیم.
бояд ёдрас шудем ки Комроншоҳ Устопириён яке аз паҳлавононе ки аз ҳамин вилоят махсусан аз дар шаҳри Хуҷанд тарбия ва ба воя расидааст ва дар толори ҳамон ланглиф мегӯянд дар ҳамон толор ба мартабаҳои баланди гӯштини ҷудо расидааст. Яъне анектараш 2 маротиба унвони қаҳрамони Осиёро сазовар шудааст ва дар 3 гран-при ба гирифтани нишони тилло мушарраф гардидааст. Анамин шояд боқӣ нист насли солимин вилоят бошад ва барои ба даст овардани медал талош дорад. Дар асл ҳамчунин Қувватов низ яке аз паҳлавонони номдор аст ки ҳонараш баланд аст ва бояд тазаккур намуд ки дӯстони азиз аз вилояти Суғд дар ин ҷо ҳайати дастаи мукаммал омадааст. мин ҷумла паҳлавоно Гулуфҳо ҳастанд, ҳам Диловар ва ҳам Шоҳин Гулуф ки дар мусобиқаҳои камарбандӣ бисёр ҳам ҳонари зебо доранд ва ин Гулуфҳо яъне тарбия мекунанд имрӯз боқӣ Валамо Муҳаммад ва дигару дигар паҳлавоноро ки онҳо низ дар миқёс Хуршед яке аз паҳлавонони номдори деҳаи зарафшони ноҳияи Ҷабор Расули вилояти Суғд мебошад ки ӯ аз ҳамин ҷо маншаъ гирифтааст. ҳоло Қувватов бо як вазари пеш меравад. ман акнун чун дар бораи гӯштин суҳбат кардем, яке аз чеҳраҳои навин Омихо Сӯроб низ дар ин ҷо ёдрас шавад ки таваҷҷӯҳи ҷалби шаҳру навоҳӣ паҳлавонони шаҳру навоҳӣ бахусус 3 вилояте ки дар ҷумҳурии Тоҷикистон аст ба гӯштини ҷудо чӣ гуна аст? имрӯз баъди гузаронидан шумо чӣ гуна ташхис мекунед? саломат бошед. Вобаста ба рушди гӯштини ҷудо дар ҷумҳурии Тоҷикистон гуфтаниам ки зиёда аз 5000 варзишгар дар ин намуди варзиш тамрин мекунанд ва оиди омодагии ҳамаи варзишгарон, мураббиёни соҳиби ихтисос албатта кор карда истодаанд, тамрин медиҳанд ва гуфта намонад ки гӯштини ҷудо чизе ки гуфтем яке аз намудҳои афзалиятноки варзиш дар ҷумҳурии Тоҷикистон ба шумор меравад. пас аз ман фикр мекунам ки пас аз намуди футбол дар ҷумҳурии Тоҷикистон албатта дуюмин шудан оммавияти варзишро мо дар гӯштини ҷудо мебинем, зеро ки чуноне ки дар ин толор мо мебинем зиёда аз 2.5 ё ин ки 3000 яъне ки тамошобинон иштирок доранд ва бо як шукӯҳу шаҳомат ҳамин чорабинӣ доир гардида истодааст ва хурсандиовар аст ки соли ҷорӣ варзишгари номовари ҷумҳурии Тоҷикистон дар вазни 73 килограмм Сомон Маҳмадбеков аввалин медали тиллои чемпионати ҷаҳонро байни ҷавонон ба Тоҷикистон овард ки инам бошад албатта як фахри ҷумҳурии Тоҷикистон мебошад ва медале ки Сомон ба ҷумҳурии Тоҷикистон соли ҷорӣ ворид намуд яъне ки медали таърихӣ ба шумор меравад. аввалин медале буд ки варзишгар Сомон Маҳмадбеков яъне ки ба Тоҷикистон ворид намуд ва ин сабабгор шуд ки албатта варзишгарон яъне ки барои ба ин натиҷа расидан яъне ки зиёд бояд талош кунанд ва оиди омодагии худ як чораҳои заруриро андешад. албатта кумитаи кор бо ҷавонон ҳам дар ҳамбастагӣ бо федератсияи ҷудои ҷумҳурии Тоҷикистон корҳои зиёдеро оиди сафарбарии омодагии варзишгарон ба Сомон расонида истодааст ва мо гуфта намонад ки анаин партовхон омад. зебо буд. Қайюмзода бошад, албатта як партов ки хеле зеборо иҷро кард. мо гуфта намонад ки Қайюмзода соли ҷорӣ аз ҷавонон нав ба калонсолон яъне ки гузариш буд. дар ин давраи гузариш бисёр варзишгаро медонад ки давраи гузариш чӣ гуна як мушкилиёро дар худ дорад ва оиди ҳамин Рауф Ҳикматов машқ мекунад. Кадиробарӣ Рауф Ҳикматов яке аз мураббиёни пешқадами муассисаи давлатии маркази ҷумҳуриявии омодагии олимпии дастаҳои мунтахаб ба шумор меравад. Сӯроб ҷон, бубинед ҳамин техникаи баландро бубинед ки чӣ гуна хуб иҷро мегардад. бале, дар ин ҷо варзишгари либоси сафед
аз ҳаракатҳои варзишгар истифода бурда, яъне ки бо пешпоӣ додан оро мағлуб намуд. Оиди пешпо додани дилхо ҳариф бояд ҳамон лаҳзаҳоеро истифода бурд, ки бениҳоят окури аши ҳарай мегӯянд дар гӯштини ҷудоиро. Пушти пой зарба задан, бубинед бисёр ҳам суръати баланд. Анамин аши ҳарай тариқи пой маъноиро дорад, ки дар ин ҷо хубтар Рауф Ҳикматов медонад дар ин ҷо дар бораи техникаи гӯштӣ. Рауф Ҳикматов яке аз варзишгарони маъруфи ҷумҳурии Тоҷикистон буд, ки дар соли 2003 дар бозиҳои Осиёи Миёна мақоми аввалро дар маҳз дар ҳамин риштаи варзиш ба даст овард ва барои ба даст овардани медали тилло дар ҳамин бозиҳое, ки соли 2003 гузашт, ва Рауф Ҳикматов албатта тӯҳфаҳои арзанда ҳам пешниҳод гардида буд. Устоди дараҷаи байналмилалӣ ба шумор меравад ва ҷоизадори чемпионати Осиё ҳам ҳаст. Акнун Суробҷон, ман изҳори миннатдорӣ барои шумо мекунам барои ҳамроҳ будан бо мо. лаҳзае аз намояндаи кумитаи кори бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон буд, ки аз бурд ва рушди гӯштини ҷудо ва аз нақшаҳои ҷадид сухан мекард. Як ҷавон ташаккур мо боварӣ дорем, ки кумитаи кори бо ҷавонон ва варзиш дар равнақу рушди минбаъдаи гӯштинҳо умуман варзиш кӯмак расон хоҳад буд. Дӯстони азиз, акнун қисмати финалӣ аст. Қисмати финалӣ аст, ки яке аз паҳлавонони номдор, яке аз ҷавононе, ки қаблан миёни наврасон ва ҷавонон ҳунарнамоӣ мекард. Ман аниқтараш ҳамин чеҳрае, ки рӯи навор аст, ҳаминро дар назар дорам. Ин Муҳаммадризо Қофатов аст. паҳлавонест, ки дар вазни то 60 кило ҳонараш бениҳоят ҷозиб ва ҷазоб аст. ва ҳунари шоистаи ӯ дар мусобиқаҳои мухталиф мин ҷумла дар ҷоми Аврупо хеле хуб дурахшида буд. дар гӯштини миллӣ ин паҳлавони сабуквазни тоҷик ба гирифтани нишони тиллоӣ, яъне унвони қаҳрамон, ана ин ҳолатҳои бисёр ҳам ҷолибе, ки аз ҷониби Муҳаммадризо Қувватов мебинем. дастпарвари клуби варзишӣ Кони Гурд, Кони паҳлавон парвар ба кор меравад. ояндаи дурахшон ӯро интизор аст ва рақиб низ Саид Аброров аст, ки Саид Аброров аз гурӯҳи дигар дар вазни то 60 кило ба ин мартаба, яъне ба ин қисмат роҳ ёфт. Саид Аброров Шаҳбоз намояндаи шаҳри Душанбе аст. Шаҳбоз Саид Аброров ва ҳунари худро дар мусобиқаҳои ҷумҳуравӣ нишон дод. ана ин анамон техникаи баланди Расул Боқиев шояд дар гӯштини ҷудо низ нишон дода шавад, чунки мардум акнун пазмони ҳамон партофтҳои ҷолиби техникаи баланди Расул Боқиеве, ки дошт, интизор ҳастанд кай ҳамон усулро мебинанд. мо аз фурсати муносиб истифода бурда як бор метавонем имрӯз зиндаёд Саид Аброр, паҳлавон, устоди варзиши собиқ ҷамоҳири шӯравӣ, ки имрӯз фарзандаш дар ин майдон озмоӣ дорад, ба ёд биёрем, ки мо шоҳиди борҳо ба гирифтани унвонҳои чемпиони ҷумҳурии Тоҷикистон ва ҷоизадори мусобиқаҳои умумитtifоқӣ замони Иттиҳоди шӯравӣ буданд ва солҳои тӯлонӣ ба ҳайси мураббӣ, тренер дар кишвар фаъолият карда, дар тайёр кардани паҳлавонони дараҷаи олӣ дар кишвар фаҳми арзанда доштаанд. ва ин ҷо албатта Муҳаммадризоро ҳамкори мо Мурадалиҷон Хело ҳам хуб тавсиф карданд. яъне маълум аст, ки ба ин мусобиқа Муҳаммадризо Қувватов хеле хуб омода шудааст ва ин аз ҳунари ӯ дар майдон, аз истифодаи усулу фаннҳое, ки ӯ имрӯз дар майдон истифода мекунад, дарак медиҳад. анамин техникаи баланди гӯштини ҷудо томое наге аст, ки Расул Боқиев тараки пой рақибро ба мисли паланге, ки Саидро мегирад, ба замин меафонад. ҳамин томое наге аст, ки дар иҷрои Муҳаммадризо Қувватов лаҳзае буд, ки иҷро гардад. Дар
анамон техникаи баланди куштини ҷудо. Аммо Муҳаммадризо Қувватов ҳоло бо қувваи баландаш куштӣ мегирад, чун Қувватов аст бояд қуввати баланд дошта бошад. Набарди ӯ бо Шаҳбоз аст. Шаҳбоз низ тарбиягирандаи куштини ҷудои шаҳри Душанбе аст, яъне куштини муосири ҷудои имрӯзаро омӯхта аст. Ава яке ба дигаре ошно ҳастанд, яъне онҳо якдигарро хуб медонанд ва дар қисмати финал мубориза мебаранд. Қисмати финалӣ ҳола акнун муайян накардааст ки аз ин ҷо пурзуртар аст. ё Шаҳбози ҷавон ки хело ҳам малакааш дар мусобиқаҳои байналмилалӣ фикр мекунам кам аст, муқобили чунин як паҳлавони номдор ки солҳои тӯлонӣ дар ҳайати дастаи мунтахаб дар мусобиқаҳои мухталифи мамлакат истода мебарад. бибинед Шаҳбоз чӣ аз ин вазъияти мушкил баромадааст ва ин аз ҳунари болои ин ҷавони соҳибистеъдод дар Вазаре инҷо Базаре аст. Бале дастпарвари клуби варзишии Кони Гург, яке аз паҳлавони умедбахши кишвар имрӯз тавонист аз имкониятҳои ки дар майдон ба амал омаданд ба таври васеъ истифода кунад ва ҳоло ӯ бо як базаре дар ин сабқат ки то фарҷом наздики як дақиқа вақт мондааст пештар шуд. Шаҳбоз бошад ӯ низ талош дорад, вале муқобили ин паҳлавони воқеан ки малакаи зиёд дорад ҳунарномоӣ кардан барои Шаҳбози ҷавон сода нест. барои Шаҳбоз Рауф Ҳикматов машқ кардааст. Офарин барои Рауф ки чунин паҳлавонони номдорро ба қисмати финалӣ овардааст. пас мо метавонем гӯем ки имрӯз дар байни мураббиён ӯ дар ҳақиқат ҳам роҳи дурусти тайёр кардани ҷавонон наврасонро интихоб кардааст. ман миёни мураббиён аз Рауф Ҳикматов ҳам ахлоқи ӯ, ҳам одобаш, ҳам тарбия карданишо ба мисли муаллим Садриддин Обидов, Рауф Ҳикматов мураббиест ки аввал барои варзишгар ахлоқ, одоб, интизом меомӯзонад ва баъдан тамрин. аҳсан ба ҳунараш. Ташаккур ба чунин мураббиёне ки имрӯз он рӯзе аст ки мо метавонем чунин мураббиёне ки барои тайёр кардани ҷавонон наврасони кишвар саҳми арзанда мегузоранд ба ёд биёрем ё ин ки онҳоро ёдрас кунем. ин боз ҳам дар кори фаъолияти онҳо кӯмаки ҷиддӣ хоҳад кард. инҷо ҳоло ба Муҳаммадризо огоҳӣ дода мешавад ва сабқат хелон тезу кунд бо на инҷо расист дар замин набуд. идома меёбад. инҷо ягон имтиёз набуд. бале ин албатта Назриев бояд ҳал кунад. ман не Назриев ҳам хуб доварӣ мекунад. фақат диди худро мо метавонем барои тамошобинон пешниҳод кунем, вале то чӣ андоза ин дуруст аст ё нодуруст аст бояд албатта худи доварон. ман бо ҳам мегӯям, ҳар як кас фикри худро дорад. аввалин қаҳрамон аз ҷумҳурии Тоҷикистон дар соли 2019 дар рӯзи аввали куштини ҷудо Анамин Муҳаммадризо Қувватов аст. муборак шавад. аввалин нафаре ки медали тиллоро ба гардан овезон хоҳад кард. бале аз ҳамин марказе ки шумо чанд бор номбар кардед, яъне фикр мекунам ягона паҳлавон аст ки ё ин ки дуввум севуми паҳлавон аст ки имрӯз натиҷаи баланди варзишӣ нишон медиҳад. аз ин пеш ҳам Муҳаммадризо Қувватов ҳунари хуб нишон дод, доимо дар мақоми аввал буд. албатта мураббии ӯ Владимир Николаевич Елчининов ҳамон нафаре ки мураббии Расул Боқиев, Комроншоҳ Истопирон ва дигарон бошад. мо ӯро табрик мекунем ба ин галаба ва ҳамин тариқ мақоми дуввумро бошад Шаҳбоз Сайдаброров. ин паҳлавони ҷавон дастпарвари мактаби ҷумҳуриявии гӯшини кишвар комёб шуданд ки ин низ медали нуқра низ дар чемпионати Тоҷикистон ин натиҷаи хело ҳам баланд аст ва мо ба ҳар ду паҳлавон барори комёбӣ дар соли 2020 ки соли бозиҳои олимпӣ мебошад орзу мекунем.
дар он ҷо иштибоҳ ба фикрам дар табло буд. аллакай 60 кило ғолибро муайян карданд. боз чи финали 60 кило нишон медем. دوستانی ارجمند مخلصانی سرشماری ورزش، ما گزارشمانро باز از پایتخت وطنمان شهر دوشنبه از جریان سبقت‌های نیم فینالی و فینالی چمپیونات تاجیکستان در سال 2019 اوید به گوشنی طرز جدا منظوری شما میکنیم. حالا باقی و صوفیف در وزن 66 کیلو سبقت را برای مدال برنجی مسابقات این ساله ادامه میدن. وقتی قوازمایی 4 دقیقه است، علاقه پهلوانان بیش از 30 ثانیه در میدان قوازمایی دارند. فعلا در تابلو نتیجه نیست، نتیجه مساوی است، 0-0. با تازگی سبقت فینالی در وزن تا 60 کیلو برگزار گردید و دستپروری خوب ورزشی کانی گور از شهر دوشنبه محمد رضا قوتف با گرفتن عنوان چمپیون تاجیکستان در سال 2019 شرفیاب شدند. حالا سبقت ادامه دارد با تلاش‌های هر دو ورزشگر. هر دو هم کوشش میکنند که طرف‌های ضعیف و قوی یکدیگر را معین کنند تا اینکه در دقیقه‌های من بعد از اون فنون و بند و بست و اصولایی که امروز به این مسابقه خود را آماده کردند استفاده برند. البته باقیف در سبقت گذشته هرچند خیلی هم تلاش کردند ولی صد افسوس چندی خطاگی او باعث آن شد که یعقوب جان نتوانستند از امکانات ها به طوری باید شاید تا آخر استفاده برند و هرچند که خیلی هم بله اینجا علاقه پرتاف خیلی هم زیبا بود. فقط اگر با نشان داده رفری مرکز ما قضاوت کنیم این ایپان است، ولی یک بار دیگر باید ویدیو داور یا خود امکاناتی است که تصویر را میتوان تماشا کرد و داوران خلاصه برارند برای آنکه این پرتاف آیا ایپان است یا نه. بله برای این یعنی ویدیو داور و پهلوانان و داوران کمک خواهد کرد. ولی از دیدی ما و شما پرتاف خیلی هم زیبا بود، ولی ما داور نیستیم، فقط داوران میتوانند خلاصه این سبقت را پیشنهاد کنند. در حقیقت هم ببینید طولی تقریبا 8 ساعت است که در این میدان نزدیکی 1,500 مخلصان رفتی مسابقه را تماشا میکنند. این از آن شهادت میدهد که جوانان ما چقدر تشنه یعنی چنین چهاربین‌های ورزشی هستند و هر قدر ما بیشتر در کشور چنین چهاربینی‌ها را گذرانیم، هر قدر جوانان را بیشتر جوانان ما با ورزش مشغول شوند و دولت و ملت را در عرصه بین المللی معرفی نمایند، همون اندازه جهانیان و ملت سالم بوده ما باور میکنند. ورزش در عصر نوین بهترین واسطه معرفی کننده دولت ملت در عرصه بین المللی می باشد. اما سبقت این دو پهلوان جوان ادامه دارد برای دریافت مدال برنجی چمپیونات تاجیکستان در سال 2019 میان باقیف و صوفیف. فعلا باقیف با یک پرتافت زیبای وزری در این سبقت پیشرفت است. تو فرجام بیش از 1 دقیقه وقت دیگر باقی مانده است. بله باقیف در سبقت گذشته مقابل دیگر پهلوان اسحاقزاده حسین خیلی هم خوب تلاش کردند ولی نتوانستند به سبقت فینالی راه یابند و اکنون او برای مدال برنجی در این قوزمایی اشتراک دارد.
البته شما یعقوب جان رو میشناسید او اشتراکچی بسیار مسابقه‌های بین‌المللی و جمهوری بوده سالهای طولانی دولت ملت را در عرصه بین‌المللی معرفی می‌نماید او را سابقه در وزن 66 کیلو برای نشانه برنجی چمپیونات تاجیکستان ادامه دارد هرچند که بعد چند روز سال 2019 جنبست می‌گردد و بهترین ورزشکاران بهترین جوانانی که در این سال فعالیت خوب کردند در ساحه ورزش معین میشوند و این چمپیونات نیز امروز بهترین جوانانی که این سال زحمت کشیدند معلوم میکند و همین طریق خوبها برابر شدند یعنی در تابلو وزری شد به هر دو پهلوان هم یک وزری داده شد و به هر دو پهلوان یک آگاهی شد تا فرجام بیش از 1 دقیقه وقت مانده است نتیجه مساوی است شاید اگر با چنین نتیجه این سبقت انجام یابد وقتی الوگی داده می شود برای معین کردن غالب اینجا ببینید باز یک کوشش دیگر ولی از میدانی اساسی بیرون بود و خستگی پهلوانان البته در این دور مسابقه احساس می گردد چون که طول چند ساعت آنها چندین آزمایش ها گذراندند بسیار آنها 4 یا 3 آزمایش گذراندند که این البته ساده نیست هرچند که این 4 دقیقه است ولی برای پهلوان برای ورزشگر این احساس میکند که شاید 40 دقیقه آزمایش کرده است چون که تمام نیروی قوه و ذخیره خود را برای پیروزی در میدان استفاده میکند بله شکر استقلالیت وحدت ملی که امروز در کشور ما چنین چاره‌بینی‌های مهم ورزشی برگزار می‌گردند و امروز دولت و حکومت کشور مخصوص اساسگزار اصول وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در تمام کشور شرایط خوبی مشق و تمرین برای جوانان نورسان فراهم آورده شده است آن جوانانی که می‌خواهند در ورزش نتیجه بلندی ورزشی نشان دهند یعنی برای آنها تالارهای ورزشی میدانهای خرد و بزرگی امروز در مملکت بیش از 2500 میدانچه‌ها به استفاده داده شدند و ببینید این نتیجه این کارها است که امروز تعداد اشتراکچیان چمپیونات تاجیکستان آید به جودو به مراتب زیاد شده است یعنی این از کار خوبی این تشکیلات‌های ورزشی و تشکیلات‌های دولتی درک می‌دهد و اولا واقف در حالت هجوم است هرچند که او در آزمایش گذشته یا خوب جان و بعضی خطاگی‌ها راه دادند ولی ما می‌بینیم که در این سبقت او برتری را به دست گرفته است ولی حریفش نیست صوفیف نیست امروز مهارت بلند در آزمایش گذشته نشان دادن ما میتوانیم بگیم که امروز در حقیقت آنهایی که جودو را دوست می‌دارند یعنی در میدان انیقترش توسط شبکه‌های تلویزیونی و آنهایی که به این تالار تشریف آوردند شاهد بهترین آزمایش‌ها بهترین پرتاب‌ها شدند که پهلوانان توسط کامبیناسیون تکنیک و تاکتیک مختلف در میدان این اصول‌ها را مورد اجرا قرار می‌دادند و با کف‌کوبی‌های بردوام مخلصان این اصول‌ها را استقبال می‌کردند که این از محبت و دوستداری جوانان نورسان ما و نمودهای گوشتین و مخصوص گوشتین جدا میباشد این وقتی علاوگی است و آن پهلوانی که یا به خطاگی را میدهد ولی یا اینکه آن پهلوانی که میتواند یک اصول را استفاده کند میتواند در این مسابقه خود در چمپیونات تاجیکستان سزاوار نشانه برنجی گردد فقط این را بیاید با هم تماشا میکنیم همانا سبقت با تلاش هر دو ورزشکار ادامه می‌یابد و اینجا حالا پهلوان پرتافتش از میدان بیرون بود و البته با چنین پرتافت‌ها امتیاز داده نمی‌شود ولی علاقه پهلوان خسته شدند و اون خستگی آنها در میدان احساس می‌گردد و خوب است که
ташкилотҳои варзиши мамлакат имрӯз рӯзҳои истироҳатиро тавассути баргузории чунин чорабиниҳо барои фароғати наврасону ҷавонон имконият фароҳам меоранд ва имрӯз дар ин ҷо мебинем бештари иштирокчиёни мусобиқа ё дастпарварони донишкадаи тарбияи ҷисмонӣ ҳастанд, ё ин ки имрӯз дар ин донишкада мехонанд, ё ин ки дастпарварони мана ҳамин мактаб ҳастанд ки албатта толорҳои зиёд дар кишвар сохтаанд ва имрӯз метавонем ки дар ҳар як гӯшаи кишвар яъне имконоти машқу тамрин аст, вале имрӯз мебинем ки ин мактаби ё худ имрӯз яке аз марказҳои асосии омодагии олимпии кишвар аз тамоми имкониятҳо барои тамоми шароитҳоро фароҳам овардааст барои машқу тамрин, ҳам ҳаммом, ҳам аз лиҳози гармдиҳӣ, тамоми шароитҳо барои варзишгарон фароҳам оварда шудааст ки ин агар мо инро ба 5 сол 10 соли қаблӣ агар ба ёд биёрем ин солҳоро хеле ҳам фарқ мекунад ва мо ба риёсати ин маркази варзишӣ барои чунин заҳматҳо ки имрӯз барои варзишгарон воқеан кашидан ва фароҳам овардан ба тавассути он заҳматҳои онҳо имрӯз бинед ки шабакаи варзиш ин мусобиқаро мавриди таваҷҷӯҳи тамоми халқи кишвар мекунад. изҳори сипос менамоем ва фикр мекунам ки метавонам бисёри роҳбарони марказҳои варзишии кишвар аз ин мактаб омӯзанд ва корро дуруст баромонанд ки фикр мекунам ин ҷои баҳс нест. ҳамаро паҳлавонон боқиёв инҷо ёқубҷон талош карданд вале муваффақ нашуданд. хастагии ӯ аллакай ба ӯ имконият намедиҳад ки аз усулҳо то охир истифода барад ва инҷо як ҳуҷуми сунӣ Софиёв иҷро карданд вале инҷо аҳсан бибинед яъне ӯ метавонад ҳоло ҳам нерӯ дорад, ҳоло ҳам захира дорад. яъне варзишгар бояд тамоми захираю нерӯи худро баҳри пирӯзӣ истифода кунад. вагарна бибинед ҳама варзишгарон тамрин мекунанд, фақат он варзишгар метавонад чемпион шавад, ғолиб бояд ки ягон навоварие дар ягон усул ё худ дар истифодаи усулҳо ё ин ки дар омодагии ҷисмонии худ дошта бошад. фақат он варзишгари навовар метавонад ғолиб бошад ё ин ки инҷо бинед ба хеле осонӣ аз пушти пой задан ва инҷо боқиев тавонист ба нишонаи биринҷӣ дар вазни то 66 кило даст ёбад ва ин албатта хеле ӯ заҳмат кашид. мову шумо бинандагони арҷманд шоҳиди ин лаҳзаҳои ҷаззобу ҳам барои варзишгар мушкил будем. мо ҳарду варзишгарро барои ҳунари болояшон ҳам ба Суфиев ҳам ба Боқиев изҳори ташаккур мекунем ки онҳо ин чанд лаҳза мову шуморо дар ҳолати хелеам хуб нигоҳ доштанд. яъне мо ҳар кадоме барои яке аз онҳо мухлисӣ кардем. ҳамоно сабқатҳои дигар боз барои дарёфти медалҳои биринҷӣ ва тиллои чемпионати саросари кишвар дар соли 2019 идома меёбанд ва шумо дар шабакаи варзиш мемонед, шоҳиди беҳтарин қуввозмоиҳо мегардед. дӯстони арҷманд, мухлисони сершумори варзиш, боз мо гузоришамонро аз пойтахти ватанамон шаҳри Душанбе аз сабқатҳои ҷолибу диданӣ дар вазни то 66 кило барои дарёфти нишонаи биринҷии чемпионати саросарии кишвар дар соли 2019 мандури шумо мекунем. инҷо ҳоло Раҷабов ва Каримов қуввозмоиро оғоз карданд. Раҷабов бо либосҳои сафед ва Каримов бо либосҳои кабуд дар дақиқаҳои аввали сабқат. ҳарду паҳлавон ҳам ҳарчанд ки хуб дар чандин сабқатҳо пирӯз шуда бошад ҳам вале натавонистанд ба сабқати финалӣ роҳ ёбанд ва акнун барои нишонаи биринҷӣ ҳоло бо ҳам қуввозмоӣ мекунанд.
و قوزمای امروزی پهلوانانی وزنهای 60 66 و 73 خیلی هم جالب بود، خیلی هم چهره های نو در این میدان پیدا شدن که شاید در سال 2020 در مسابقه سطح بین المللی و جمهوری شرف کشوری عزیزمان را حفظ نمایند و این البته از کاری خوبی بسیاری مربیان، مرکزهای ورزشی، مکتب‌های ورزشی درک می‌دهد که امروز توجه و کاری بسیار کارمندان ساحه به چشم می‌رسد، چون که چمپیونات تاجیکستان این یگانه مسابقه است که در این همه خواهشمندانی که می‌خواهند هنر خویش را سنجند در این مسابقات اشتراک کرده می‌توانند. برای همین هم چنین امکانیت را امروز کمیته کار با جوانان ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان در همکاری با فدراسیون و کمیته ملی المپی برای دوستداران جودو فراهم آورده است. هر کسی که خواست در این مسابقه قوه خود را سنجد توسط یعنی دستای شهر و ولایت‌ها و شهر دوشنبه امروز اشتراک کردند و معلوم گردید که تعدادی اینجا ایپان خیلی نظریف نشان میدهد و کریموف در این سبقت مهارتی بلند نشان دادن و همین طریق کریموف با گرفتنی البته ما نمیتونیم باید داور اول نشان دهد بعدا ما میتونیم اینو گوییم و به هر صورت خلاصه از دست داور است، ولی به هر صورت اون پرتافت شاهدی پرتافت ایپان بود. بله ما کریم را به این نتیجه تبریک میکنیم و آرزوی اشتراک را در مسابقه سطح بین المللی و جهانی داریم که او تواند شرف کشور عزیزمان را در مسابقه سطح بین المللی حفظ نماید. اکنون دوستانی عزیز قسمت فینالی فرا رسید. یکی از پهلوانانی که ما دربارش برای شما معلومات دادیم این هنمون دادوف است. عارف جان دادوف پهلوان است. وادی رشت پهلوانی که در گشتن ملی، در گشتن سامبو، همچنین در مسابقه های آسیایی خیلی خوب درخشیده است. این پهلوان جوان تاجیک چوستو چالاکانه گشتین میگیرد، اما رقیبی او اسحاق زاده است. اسحاق زاده یکی از پهلوانان است که حسین است تحت رهبری شیرعلی بازارف، چطوری که در بالا گفتیم آن راش رو نشان میدهد. و این پهلوان است که باقیف انمان یعقوب جان باقیف را شکست داد و حالا قسمت فینالی وزن تا 66 کیلو است. دوستان عزیز نبرد پهلوانان برای به دست آوردن نشان طلایی است و حالا شروع گردید. دادوف که منای سفید ببر کرده است و این تلاش بله برای علاقه برای به دست آوردن نشان برنجی تلاش گذاشت. علاقه برای به دست آوردن نشان برنجی به انجام رسید در وزن 66 کیلو. حالا باقی مونده است وزن 73 کیلو. این وزن 66 کیلو است. نه فقط در اینجا دو جفت بود برای به دست آوردن نشان برنجی، یکی در دیگر
татами буд ва дигараш дар дигар татами. Ава Додов ҳоло чусту чолокун аз қисмати дигар мегузорад ба хотире ки гӯштини миллӣ, гӯштини самбо, гӯштини ҷудо дар ҷумҳурии Тоҷикистон рушд ёфтааст. Бахусус дар шаҳру навоии тобеи марказ дар вилояти Хатлон мегӯем мо навакак дар ноҳияи Ёвон будем ки дар он ҷо дӯстдорони гӯштини миллӣ, гӯштини самбо, гӯштини ҷудо ҳам хеле зиёд аст. Хеле мусобиқаҳои муҳташам бахусус аз ҷониби яке аз мардони гӯштинпарвар аз ҷониби Баҳриддин Ҷурахонов дар ноҳияи Ёвон мешавад. Оҳо! Ана акнун ин партофтро ипо нишон доданд. Ана ин паҳлавон чеҳраи навин аст. Исоқзода Ҳусейн, Исоқзода Ҳусейн, шогирди Шералӣ Бозоров дар вазни 66 кило ба гирифтани нишони тилло мушарраф мегардад. Ана ин чеҳраи навин аст. аммо барои Орифҷон Додов низ баромадан ба ин қисмат кори осон набуд. Мо ба ҳунари ҳарду Ҳасан мехоҳем. Ин ипон аст. Ин ипон аст. Ҳарчанд сурат пастар буд, аммо ипон буд. чун дар бораи гӯштини миллӣ, гӯштини самбо гуфтем, дӯстони азиз, ёдрас шудем ки Шералӣ аз паҳлӯи дигар кафкӯбӣ мекунад ба хотири шогирдаш. ана ду чеҳраи бародарро мо дидем, дӯстони азиз, ҳорорӯи навор, яке дар мақоми сеюм ва дигаре дар мақоми аввал қарор гирифт. Қуввату фо. дӯстони азиз, дар вазни то 66 кило ҷоизадор ду нафар дар мақоми сеюм қарор гирифтанд, яке Баҳриддин Каримов ва дигаре Ёқубҷон Боқиев. Анамин ин Ёқубҷон аст, паҳлӯяш Баҳриддин Каримов аст. мақоми дуюмро касб кард яке аз паҳлавонони номдор ва умедбахши тоҷик, Орифҷон Додов. Орифҷон Додов ҳоло акнун баъд аз таваққуф лад бардошта буд, шояд каме хаста буд. Хуб, акнун Исоқзода Ҳусейн, ана ин
چهره نویل که عنوان قهرمان جمهوری تاجیکستان را به دست آورد، چون شیرالی بازارف سرعت بلند گوشتین گرفته است. همین تربیت کردن شاگردان شیرالی اصلا که بسیار چست و چالاکانه گوشتین میگیرند. واکنی برای جوی سیون پیش از محمد اقبال مسعودی احمدیان مسعودی احمدیان ارجمند اکنون ثبتن برای مدال برنجی میانی توشف و مقصودی این لحظه آغاز گردید و بعدی این سبقتی فینالی برای وزن 73 کیلو در این میدان برگزار میگردد. برای همین هم شما امروز در شبکه ورزش مونید شاهدی باز یکی از آزمایش مرکزی مسابقات امروزه سبقتی فینالی در وزن 73 کیلو میگردید. البته بعدی یک آزمایش دیگر که برای جای سیوم باز شده میگذارد. امسال در این مسابقه در هر وزن 4 نفری اشتراک کردند و از هر دسته که بار اول چنین تعداد زیادی اشتراکچیان را کمیته تدارکات مسابقه اجازه داده است که یعنی این امکانات است برای هر یک ورزشگری که میخواهد نتیجه مثبت نشان دهد و چمپیون تاجیکستان گردد چنین امکانات را کمیته کار با جوانان ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان در همکاری با فدراسیون جودوی کشور فراهم آوردند و برای همین هم مسابقه امروز خیلی هم جالب و دیدنی صورت گرفت و میتوان گفت که تمام هیئت مربیان، داوران، نمایندگان دسته‌ها امروز در رفت مسابقه سهم ارزنده داشتند. برای همین هم امروز مسابقه بدون کدام مشکلات‌های زیاد بحث بین مربیان و ورزشکاران و خود مربیان و متصدیان گذاشت که بدون بحث و این اساسش همین است. یعنی ورزش اینجا پرتافت بازاری و این بازاری را خیلی هم زیبا توشف انجام دادم و فکر میکنم که تو فرجام وقت کم مونده است و این امکانات خوبی پیشرفت شدن را برای این ورزشگاه فراهم آورد و فکر میکنم هرچند که مسابقه در فرجام سال دایر شد بازم فکر میکنم این بهترین امکانات برای معین کردن دسته منتخب برای اشتراک در سال 2020 است که پهلوان بخش جدا اگر امروز گوییم که یکی از نمایندگان اساسی نمودی می باشند که می توانند سزای رخصت با بازی‌های المپیک باشند، چون که البته نتیجه آخری و اون معلوماتی که شما در دست دارید امروز فدراسیون جدا در همکاری با کمیته جوانان و ورزشکاران نزد حکومت جمهوری تاجیکستان البته کمیته کار با جوانان و ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان و کمیته ملی المپیک چندین برنامه‌ها را با عهده آماده ساختن ورزشکاران پیشنهاد کردند و گیم کارهای زیادی را طول این 4 سال این تشکیلات‌های ورزشی انجام دادند. ولی کمیته بین‌المللی المپیک، فدراسیون بین‌المللی سال به سال یعنی باز نظامنامه‌های خود را، طلبات‌های خود را به دریافت رخصت عوض می‌کنند و البته این برای دریافت رخصت خیلی هم مشکل گردیده است که به هر صورت حالا وقت هست 5-6 ماه دیگر وقت مانده است تا بازی المپیک و ما امید داریم که ورزشکاران تاجیک از تمام نیروی قوه خود استفاده میبرند تا اینکه سزای رخصت و بازی المپیک گردند، چون که بازی المپیک این بزرگترین فرم ورزشکاران سیاره می باشد که در آن
بهترین ورزشکاران عالم اشتراک میکنند و اون ورزشکاران خوشبختی که سزاوار نشانه المپی میگردند ابدی در کتاب بازی‌های المپی و کتاب ورزشی یعنی اکثرش تاریخ ورزشی اون مملکت با حرف‌های زرین نوشته میشن چون که نتیجه بازی‌های المپی این از همه یعنی افتخاری بلندتر برای هر یک دولت ملت را دارد. برای همین هر یک ورزشکاری که امروز به درجه عالی میرسد او آرزو می‌نماید که سزاوار نشانه المپی باشد. بسیار کشورهایی هستند که طولی بیش از 80 سال اعضای کمیته بین المللی المپی باشند ولی این کشورها نشانه المپی ندارند، مدال المپی ندارند. ما باید شکر استقلالیت کنیم، شکر دستگیری های اساسدار اصول وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامی رحمان کنیم که امروز یعنی در کشور ما ببینید چقدر مدال های المپی رو ورزشکاران ما به دست آوردند و این البته باعث افتخاری هر یک تاجیکستانی باشد. اینجا ما ورزشکار غالب را با این نتیجه تبریک میکنیم تاشکر و با او ما موفقیت آرزو می‌نماییم. اکنون دوستان عزیز مبارزه برای به دست آوردن نشانی دوم برنجی در اینجا پهلوانی که با پیراهن سفید میبراید این سعیدجان حیدر است، پهلوانی که تحت رهبری شیرعلی بازارов تمرین کرده است. و رقیبی او باشد شاهرخ یتیموف باشد در اینجا. بله شاهرخ یتیموف این پهلوانی است از شهر دوشنبه را معرفی میکنند. جفته که از هنر یکدیگر با خبر هستند و در مسابقه های مختلف هنر نمایی کردند. و اکنون نبرد برای به دست آوردن نشانی برنجی دوم بین این پهلوانان شروع گردید. ببینید سعیدجان حیدر سمت خود رقیب را می آورد و یتیموف هم باشد شاهرخ پهلوانی بسیار هم خوب و در مسابقه های جمهوری شرکت ورزیده است. سعیدجان حیدر باشد در نمود گوشتنی سامبو، همچنین من اون رو در نمود پانکراتیون هم دیدم که در اینجا نبرد میبرد و پهلوان است که در گوشتنی ملی سرچشمه از گوشتنی ملی با مسابقه های گوشتنی جدا راه یافته است. وزن تا 73 کیلو پهلوانان حالا نبرد خود را با یک چست و چالاکی و یک نگاهی بسیار غضب‌آلود به سمت یکدیگر آغاز کردند. اکنون برای به دست آوردن نشان آنها تلاش میکنند. سعیدجان هجوم میکند. اوه سر کتف یک وزری را کار میکند این پهلوانی کیمانو سفید. حالتی از سعید کامی را نه پای در اینجا سعیدجان حیدر پای رقیب را خوب داشته است میانی پای. از این خاطر طبق قاعده گوشتنی جدا در حالت پای داشتن هیچ عمل اجرا کرده نمیشود و داور عهدهدار است که در این حالت مته گوید ایستید و بعدا راستا رقابت را حجمه گوید یعنی آغاز کنید. حالا مبارزه اکنون شروع میشود باز زیادتر میگردد و هنر پهلوانان شاید زیادتر مورد استفاده قرار گیرد. هر دو هم تلاش دارند، تلاش برای افتادن یکدیگر است و میشیند این نوبت سعیدجان
аммо кореро анҷом доданаш каме мушкилӣ афтодааст. ҳоло талошҳои ин ду паҳлавон або як вазари паҳлавони пироҳани сафедпӯшида ба пеш меравад. бубинед сари китф дар замин нишаста техникаи баланди ин нави варзишро ба кор бурдан аз ҷониби саидҷони ҳайдар аст. довар носир қурбонов ин довари ҷавон аст. ҳаҷме мегӯяд гаштаю баргашта ва баъдан мате мегӯяд. бале кори доварро низ хуб ба ӯ гузорӣ мекунанд. яъне довар бетараф аст. маълум аст ки ин довари ҷавон ояндаи дурахшон дорад. агар бо чунин шакл гӯштин гирад кораш хуб аст. ҳоло дар паҳлӯи саидҷони ҳайдар яке аз паҳлавонони ҷавон ба ҳайси Сония Сан нишастааст. оҳо вазаре нишон медиҳанд. баръакси ҳол аз ҷониби Шоҳрух Ятимов нишастааст. ин паҳлавони наврасе ки ба дасти худро вазаре нишон медиҳад. ҳолати такрорро бубинем. ин чӣ буд, вазар ё на? фирӯз бахтибеков мо садо мекунем дар ин ҳолат. бубинед тариқи сар ҳимоя кард саидҷони ҳайдар. як бори дигар хоҳиш мекунам намоиш диҳанд ин лаҳзаро. ин лаҳзаро бори дигар намоиш диҳанд, чунки дар ин ҷо талабот барои тамошои ин бисёр ҷолиб. фикр мекунам бо чунин усул сиёҳе наге мегӯянд сари китф. бисёр усули хуб аст. аҷаб усули зебо аст. шояд акнун техникаи баландро бубинад. инҷо мо метавонем ба ёд биёрем бозиҳои осиёи ванжоро ки расул боқиев муқобили намояди Ӯзбекистон Наврӯз Ҷурабқобилов ва ин рефери марказ ноҳои Япон нишон дод, вале доварони кунҷӣ зеришона доданд. барои ҳамин ҳам як вазаре нишон додан ҳоло акнун. инҷо вазаре бале баробари қувваҳо акнун. баробари қувваҳо аст. дар ин ҷо шаҳзод Шоҳрух Ятимов воқеан баҳсталаб буд. баъсталаб ҳам буд, аммо олӣ буд. бале дар бозии осиёиро дар назар. соли 2010 вақте ки Расул Боқиев бо рақиби доимии хеш Наврӯз Ҷурабқобилов куштин мегирифт. ин партоф бисёр ҳам партофти ҷолиб буд. ҳамин партоф шуд, яъне ду шона дар замин нахобид, ӯ тавассути купрукча давр хӯрд ва довари болои миз ба хулосае омад ки ин партофро аслан боҳогузорӣ накунад. ҳоло акнун Шоҳрух низ бисёр ҳам ҳаракат дорад барои баровардани рақиб аз маркази асосии майдон ва ин рақобати бисёр ҳам таърихӣ аст. на ҷо бояд саидҷони ҳайдар ба ин шакл гӯштин дастро раҳо кунад. вақте ки ваз имкон ғайриимконпазир аст, чӣ дигар даст доштан аст? маълум аст ки Шоҳрух Ятимов ба ин мусобиқа хелам хуб омода шудааст. ин аз он шаҳодат медиҳад ки дақиқа ба дақиқа нерӯи қувваи ӯ боз ҳам беҳтар гардид ва ин аз он шаҳодат медиҳад ки ба ин мусобиқаи имрӯза ин варзишгар хелам тайёр шудааст. ман киро дар назар доштам? ҳамун Сония Санҷе ки дар Шоҳрух Ятимовро
сония санҷӣ мекунад. яке аз фарзандони Файёз, падари ӯ дар гӯштини миллӣ бисёр ҳам ҳунари зебо дошт. вақте мо дар назар мо дар ёд дорем ки вақте ки Файёз дар гӯштинҳои миллӣ, дар ҷашнҳои наврӯзӣ гӯштин мегирифт, мо хеле хурд будем ва барои тамошои гӯштини ӯ мерафтем. бисёр гӯштини бисёр паҳлавони маъруф буд. ҳоло фарзандаш анамуҷо нишастааст, паҳлавон аллакай паҳлавон шудааст. ҳатто дар бозиҳои ҳатто дар қаҳрамони гӯштини ҷудои соли 2019 ба ҳайси мухлис иштирок кард ва акнун гӯштини ҷудои ҷопонро ҳам омӯхтааст. фарзандаш гӯштини хубам мегирад. бале он чизе ки падар орзу мекард акнун шояд дар симои фарзанд бобинад. бисёри орзуе ҳастанд ки падар наметавонад амалӣ кунад. баъди фарзанд бузург шудан шояд фарзанд ин орзуҳоро амалӣ намояд. шояд ӯ бехост чемпиони ҷаҳон шавад. бале шояд фарзандашро мекунад. ман бисёр хуб дар ёд дорам вақте ки Файёз гӯштин мегирифт, тамоми мухлисон ба шавқу шур меомаданд. аз гӯштини тоза, аз гӯштини хуби миллӣ гирифтанаш, аз паҳлавонӣ нишон доданаш. ҳоло бубинед акнун анамин Шоҳрух Ятимов низ дастпарвар ё пайрави асли ҳамун Файёз аст ки бисёр як техникаи баланде ки чун Файёз нишон медод ро иҷро мекунад. ҳоло фарзанд ё ҳар навбат ба ҳайси Сония Санд нишастааст. ва тариқи дастон ҳам нишон медиҳад ки аст ё на. ба ҳар ҳол мо мунтазир мешавем. Голдонско пушти сар мегардад зиёдар аз оҳо қабул дорад барои он ки дар ин ҷо Шоҳрух Ятимов оҳо ана акнун дидед ана ин ҳунари асил аст ки ёде аз пайравӣ аз ҳанамун гӯштини миллӣ паҳлавони Файёз мо чун иброз кардем. дар ин ҷо анамин пайрави асосию Шоҳрух Ятимов тавонист ки дубора эҳё аз гӯштини миллии тоҷикӣ такя ба ҳамун намуди мардонаи мардуми тоҷик муваффақ гардад. анамин аст такя ба гӯштини миллии тоҷикӣ гӯштингирӣ ин пирӯзӣ аст. ана акнун дӯстони азиз набарди қисмати финалӣ хеле набарди хуб аст. набардест ки ду паҳлавон ду чеҳраи гӯштини ҷудо, ду чеҳраи ҷавон, ду чеҳрае ки ана инҷо сеҳои нага аз ҷониби Шоҳрух буд. акнун баъд аз ин сеҳои наге ё ин ки сари китфи Шоҳрух мо қисмати финалиро мебинем. Рауф Ҳикматов нишастааст. Рауф Ҳикматов яке аз паҳлавоноneст ки дар бозиҳои осиёи марказӣ дар шаҳри Душанбе ба гирифтани нишони тилло дар намуди гӯштини ҷудо мушарраф карда буд. Хуршед Ҳикматов бародари яке аз паҳлавонони номдори ҷумҳурии Тоҷикистон. дӯстони азиз ана ин Ҷамолиддин Абдуллоев аст. чемпиони ҷаҳони наврасон маҳсуб мешавад. ман маъзарат мехоҳам. ҷоизадори чемпионати ҷаҳони соли миёни ҷавонон таҳти роҳбарии Салим Ахмедов тамрин гирифтааст. паҳлавоне ки бо пироҳани сафед гӯштинро оғоз кард. рақиби ӯ бошад Наҷмиддинов аст. дӯстони азиз Наҷмиддинов паҳлавонест ки дар чемпионати ҷаҳон байни наврасон дар ҷумҳурии Ӯзбекистон дар намуди гӯштини самбо мақоми олӣ ё ҷоизаи қаҳрамони ҷаҳонро шоиста гардидааст. Наҷмиддинов Муҳаммад Шариф. акнун набарди паҳлавонон оғоз шуданд. дар миқёс ё дар ҳудуди шаҳру навоҳии тобеи марказ бахусус дар ноҳияи Файзобод анамин
محمد شریف نجم‌الدینов ро ба хотири бисёр ҳам ҳунари зебо нишон доданаш ҳамчун хирс ном мебаранд. яъне пурқувват, далер, ҷасур. ҷамолиддин абдуллоев бошад, паҳлавонест ки ҷоизадори чемпионати ҷаҳон аст, мақоми сеюмро касб карда буд дар намуди гӯштини ҷудо. агар мухлисони шабакаи варзиш дар ёд дошта бошанд, ҳамчунин дар осиё низ хуб дурахшидааст ва як паҳлавонест ки таҳти роҳбарӣ Салим Ахмедов тамрин мекунад. ҳоло Салим Ахмедов лаҳзае ҳаминҷо буд ва мо ӯро ҳоло намебинем. муҳаммад шариф наъимуддинов ҳоло ҳуҷум мекунад, рақибро аз маркази майдон мебарояд. бубинед дасту чанголи ин паҳлавони пироҳани кабудпӯшида хеле бузург аст. ҳоло инҳо ҷавон ҳастанд, хеле ҷавон ҳастанд. аммо соҳроб раҳимов бисёр довари хуб аст. ман соли гузашта низ ҳунари доварии соҳробро тарғиб карда будам, ба хотире ки бисёр адолатпарвар аст ва тарафдорӣ намекунад ва дарҳол ҳалномаи худро мебарорад, ё ба яке чидо ва якеро танбеҳ нишон медиҳад. ин аст қоидаи гӯштини ҷудо ҳамин аст. бояд дурудароз наход дар байни 14-15 дақиқа якеро пешсаф ва дигаро камсаф нишон надоҳӣ. ҳоло набард ҷамолиддин абдуллоев дастпарвари гӯштини ҷудои ҷумҳурии тоҷикистон аст. муҳаммад шариф наҷмуддинов бошад. ӯ низ дар гӯштини миллӣ ҳамто надорад хонараш. ҳоло бубинед муҳаммад шариф каме дар ҳуҷум буд, худро канор намегирад. арду росто гӯштин мегиранд. با هم نزدیک می آیند. سری کتف کردنی است در اینجا جمال‌الدین عبداللهیف. اما سری کتف به نتیجه است. هر آن کس که به گوشتی نبرد آورد سری مهتر زیر گرد آورد. چوبان عقابان دو بازو کشا بزن رقیبان از زمین بر هوا بباش مردی دلیر و با هنر که همین این میدان تیهی نماند هیچ وقت. این میدان است که در اینجا نبرد است، میدان است که همیشه یاد از هنر بابایان ما میکند، یاد از هنر پهلوانان نامی میکند، یاد از هنر شادروان سید مومن رحیموف میکند، یاد از پهلوانانی که جمهوری تاجیکستان رسول باقیوف میکند. کامرانشاه است. هرچند که کامرانشاه با خوابی غفلت رفته بود چند وقت، شاید در همین مسیرها کامران اکنون بیدار گردد. ما از کامران باوری داریم که کامرانشاه یوسف‌پیریان از خوابی غفلت میخیزد، کمرش را به خاطر یادرس از همون قهرمان‌های آسیا میکند. سامان است، سامانی که جهان را بلرزه آورد. سامان خواجه‌زاده بهروز است. ما پهلوانان داشتیم، امروز هم داریم که به آنها افتخار داریم. انا این نسل جوان نسلی است که باید امروز چهره‌های نو کشف کردند. مقصد از برگزاری چمپیونات جمهوری تاجیکستان است این دریافت چهره‌های لایق‌مند است، دریافت گوهر است. همون گوهر را باید از زیر زمین پیدا کنیم و درخشش نه تنها در جمهوری تاجیکستان بلکه باید در جهان باشد. نه با این شکل گوشتین گرفتن در گوشتین جدا. انا ببینید، انا این محمد شریف نجم‌الدینوف آفرین با آداب انتظامی و رقیب را احترام میکند. انا این با خاطر احترام نکردن از جمال‌الدین عبداللهیف، در حالی که خود شما در قاره جهان گوشتین گرفته اید. امروز آداب گوشتین از همه بالا است.
آفرین محمد شریف نجم‌الدینوف. راو حکمتوف طریق انگشتو نشون بدهد. همون چرخ زنان باید افتاد. این کفکوبی ها به خاطر همین جفت است، هنر بلندشون. دویم باره سرکیت می نشیند و عبدالله افرام افتاندنی است. یک مراتبه دیگر رفت آرام باش راو حکمتوف. اکنون از جای برمیخیزد، دیگر نمیشیند در جای خود. شاگرد تربیت کردن به همین خاطر است که امروز شهد پیروزی هنر او را شاشد. حالا فعالی پهلوانی جانب حکومت جمهوری تاجیکستان از کمیته کار با جوانان و ورزش به خاطر رشد و رونق نمودهای المپی به خصوص کشتی جدو باید چنین هم باشد. گوشت اینگیرد مخلصان میگویند هر دو آسان. محمد شریف نجم‌الدینوف نوبت دیگر برای هجوم گذاشتن. بسیار چوس و چالک است. دو نوبت سرکیت شیشتن را اتخار میکند و رقیب را از میدان برآوردنی است. عبدالله باشد از این حالت ناگوار است و خود را کنار میگیرد. از میدان برآمد. سهراب رحیموف این حالت را نظارت میبرد. او میداند که در کدام حالت چی دو نشان دهد. ما با داوری سهراب رحیموف شبهه نداریم. آره اکنون وزاره ببارک شود. این است پرتافت زیبا و راو حکمتوف شادی میکند در اینجا شاگردی و محمد شریف نجم‌الدینوف رقیب را با تخته پشت افتاد. با قول دیگر همون خیرس بودن خود را، دلیر بودن خود را، قوی بودن خود را نشان داد. اما احسن برای عبدالله جمال‌الدین است. ببین دوستان عزیز، اینجا چمپیونات جمهوری تاجیکستان در وزن 60 66 73 کیلو به انجام میرسد. حالا مخلصان است در این به وقتی کمی از زیاد نشستن برای شدن. با این خاطر دوستان عزیز اینجا حالا مراسم سپردن تحفه برای جایزه‌داران و غالب وزن 73 کیلو تقدیم می‌گردد. بیاید بهتر از دوستان عزیز حالت تکرار را ببینیم. این حالت تکرار است. ببینید خیلی عالی. حتی این پون ارجمند امیدواریم که ورزشکاران تاجیک این بد نیست با احساسی والای وطندوستی وطن پرستی افتخار از سازندگی و بنیادکاری معرفتی بلند حقوقی سیاسی بهری رشد و آبادی کشوری تاجیکستانمان باز هم بلند برداشتن پرچم دولتی کشور در عرصه جهانی جد و جهد نمایند. در همین جا ما گزارشمان را انجام میدیم. کارگردان فیروز بختیبیکوف، شاریحان مرادلو تشایف و رحمتشاه عابدوف. گزارش را اداره برنامه‌های مستقلی تلویزیون ورزش آماده کرده است. شاد و بردم باشید، ورزش را دوست دارید و پگاه مسابقه ادامه می‌یابد و در وزن‌های 81 90 100 و جمع 100 کیلو گزارش‌ها منظوری شما می‌گردد.
Thank you.